واجہ وشدل، درابات، ما یاتون۔ او منی دوستناکین وشدل، بیا کہ بیات تو مارا پاک پریشان کرت، تو بیا قصہ بکن چی بوتا؟ وشدل، من نزاناں۔ منا پیسرا پیشی بارگاہ پاری، شش پاری۔ دلوش، شش پاری بوہ۔ یعنی تو گوشگے کہ شش بارگاہ پیش، 6 سالا۔ او، او۔ او وشدل گوشنت کہ شش بارگاہ پیش من ہنچو چیز روچا گار بیتگم۔ پدا ہنی شپی روچی من گار بیتگم و منا مچی چولا درش گتا و من بے وت بوتگم۔ پدا منا اے ماتے نہ، پیرک ءِ چک۔ ماتے پیرک ءِ، ہو، پیرک ءِ چک۔ منا آپ کلوہ کرتہ۔ وشدل، تو گوشے مات و پدا پیرک ءِ چک، تو چی گوشگے؟ بچہ منی وشدل، منی پیرک ءِ زہگ۔ دلوش گوڑا پیرک ءِ زہگ اگر جنینے بی وتی ترو بی نا؟ ہو، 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 بالکل، ہو، ہو، منی ماتی گوار۔ گڑا تری آپ کلوہ کرتہ؟ ہو۔ دلوش تو ہنگت پہ وت نہ ئے۔ شو چی کتگ تو؟ تو مروچی میاتینے آرام بکرتینے۔ ما گوشت بلکن تو شتگے زہرشانی۔ واجہ وشدل کجام زہرشانی؟ واجہ دلوش مئے بلوچ گار و بیگواہین۔ باز کسا مروچی 14 سال، 15 سال گیش انت۔ ہمے کہ گار و بیگواہ انت۔ شانی چک و مردم اسلام آباد ءَ و چنت رند ءَ پادانی شتگاں، یہ نگبہتیں کم بہتاں شانی دیم درائی نکرد کہ ہچی دنیای نوکین رکورد شان چہ شال ءَ پادانی برو کراچی، پد برو اسلام آباد۔ او ہر دنیای ملکے بوتیں، ایشی اخبار نمبر 1 بوت۔ بلے بیا دلوش کہ ہمے چکا مرچی نہ روچے، مرچی دہمی روچ انت، اسلام آباد ءَ شان زہرشانی کرتگ۔ واجہ وشدل، ہمے زہرشانی چی؟ من سرپد نبوں۔ ہو دلوش، اے پیسرا یک دو بلوچ منا گوشتہ کہ اے بلوچی نہ انت۔ پچے آ مغربی سائیڈا تظاہرات گوشیت، آ روکپتی لہتے نادان مئے کرا چوشین ناسرپد کورمیم، بلوچ گوشن کورمیم ہست انت، بلے وشی ہمیش کہ مرچاں ما گندگیں مئے بلوچ چیزی چیزی وتارا پیش دارگ انت۔ گڑا شریں گپ ہمیش دلوش کہ بے ہیال مکنیں، اے گار و گمساریانی چک و گوہار و زہگ شتگ اسلام آباد ءَ دہمی روچ انت۔ شان اش آواد وتی جاگہ ءَ چست کرتگ و ہنو دگہ جاگہ ءَ شتگ انت، ہمے پارلمانی کرا۔ و اشانا مختلفیں دروگ بندگ انت، ہر کس روگ انت کہ ما اے کنیں، شمئے مردمانا قول دئیں، جوش کنیں، اے کنیں۔ بلے دلوش اے سک دروگ بند انت۔ اے باید انت کہ مئے مردم کہ اے زہرشانی ءَ کنگ ءَ، تا آوانی مردم لوگ ءَ سر نہ بیتگ، اے گپ ءَ باور مکنن۔ چوشیں ہبر شان باز کرتہ۔ واجہ، بچا واجہ وشدل، تو گوشے زہرشانی، یعنی اے زہرشانی گڑا ہما تظاہرات یا مظاہرے بیت؟ ہو، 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 بالکل واجہ۔ بچا اے لہتے ہنچیں شریں گال لبز مارا، زہرشانی۔ تو وتی زہرا پیش دارے۔ تو آ کارے چیزے کہ بیتگ، تو گناہی تپاک نہ، تو آئی خلاف زہرشانی کنے۔ اے بلوچی آ ادبی، آ دستوری، یعنی ہنچین لبز انت کہ چو مانا دارین و بگو پہ دستش قطار کرتگ، چیتہ نادینتگ۔ و واجہ وشدل، بیا کہ دراج کش بیگ انت۔ ہو، ہو، ہو۔ تو ہمے گتا چی بارہ و وشدل چی گوشگ اتے؟ و دلوش، اے زی یکیا یک تامری را داتگ ات، من ہمشی چارگ اتوں، من نزانیں واجکار، منی خیالا طارق پیشکانی بی۔ گوشی، گتا چہ بزگیا ہر کس سہی انت۔ گتا چہ بزگیا ہر کس سہی انت۔ مستیں پاچنا پونزا رسینت۔ زندگ باتید واجہ وشدل، باندا سلامت باتید۔